मुक्ति जनार्दनः दीपो हरतु मे पापं सिन्धदीपाय नमोस्तुते। शुभं करोतु कल्याणम् आरोग्य सम्पदा शत्रुबुद्धिविनाशाय दीपज्योति नमोस्तुते। गजाननं भूतगणादिसेवितं कपेतजम्बूफलचारुभक्षणम् उमासुतं शोकविनाशकारकं नमामि विघ्नेश्वरपादपङ्कजम्। विघ्नेश्वराय वरदाय सुरप्रियाय लम्बोदराय सकलाय जगद्दिताय नागाननाय श्रुतियज्ञविभूषिताय गौरीसुताय गणनाथ नमो नमस्ते। नमो नमस्ते स्फटिकाप्रभाय सुष्मितहाराय सुमङ्गलाय सुपातहस्ता यजसासनाय जलादिनाथाय नमो नमस्ते। ओम रिद्धि सिद्धि सहिता श्रीमन्महागणाधिपते नमः। ओम श्रीमन्महागणाधिपते नमः। श्रीमन्महागणाधिपते नमः। बोलो गजानंद भगवान की जय। बोलो महालक्ष्मी सुंदरी की जय। अचो त अॼु असांजो ॾाढो सुंदर असांजो त्योहार आहे, जेके असां महालक्ष्मी जे रूप में मल्हाइंदा आहियूं। त हीअ जेका पूजा हूंदी आहे, असां पंहिंजे संतान जे वास्ते रखंदा आहियूं और उन्हनि जी दीर्घ आयु जे लाइ, सतबुद्धि जे लाइ इहा पूजा कइबी आहे। त हिन जी ॾाढी सुठी कथा आहे त राजा मंगल जेको आहे उहो शिकार खेॾणु वञे पियो। त जीअं पंहिंजे महल मां ॿाहिरि निकितो आहे त अॼु ॾिसे थो की घोड़ा ॾाढा ख़ुशि लॻा पिया आहिनि। त जेका हुते कम वारी ॿाणी हुई, त जेका बुआरी बि पाए, त हुन खां पुछेसि थो की अॼु अहिड़ो छा थियो आहे की घोड़ा ॾाढा ख़ुशि था लॻनि। त उहा बि ॿाणी चवणु लॻी की हा राजा, अॼु मां बि ॾिसां थी सुबुह लाइ उहा घोड़ा ॾाढा ख़ुशि लॻा पिया आहिनि। त जीअं हुते बुआरी बि पाए, त हुते जेको आहे उनखे राजा खे जेको आहे सगड़ो नज़र आयो। त उहो ॿाणी खे पुछेसि थो की ॾिस त इहो पीले कलर जो कहिड़ो धाॻो किरियलु पियो आहे, हुन में छा आहे? त ॿाणी जीअं हुनखे खणी करे ॾिसे थी, चए थी, अरे राजा, इहो त महालक्ष्मी जो सगड़ो आहे, त जंहिंमें 16 तंदू ऐं 16 ॻंढूं लॻल हूंदियूं आहिनि। त ॿाणी खां पुछे थो की राजा, की इन सां छा थींदो आहे, इहा कहिड़ी पूजा आहे? चए थी, इहा महालक्ष्मी जो विर्त हूंदो आहे, जेको माण्हू पंहिंजी मन जी मुराद रखी करे इन माता जो जेको आहे सगड़ो ॿधंदो आहे, त माता हुनजी मनोकामना ज़रूरु पूरी कंदी आहे। त राजा चए थो की भई ॿाणी, भॻवान जी दया सां मां वटि राज्य आहे, पैसो आहे, धन आहे, दौलत आहे, हीरे जवाहरात सभु कुझु आहे, पर मूंखे संतान कान्हे। त तूं संतान जे लाइ इहो जेको सगड़ो आहे इहो तूं मूंखे ॾे, त मां वञी करे राणी खे ॿधां। त जेको आहे उहो वठी करे राजा पंहिंजे महल में वञे थो और राणीअ वटि वञी करे चए थो, राणी ॾिस, मां तुंहिंजे लाइ हिकु तोहफ़ो खणी आयो आहियां। त राणी ॾाढी ख़ुशि थी। त राजा खे, राणी खे ख़बर हुई की राजा जेको आहे मां वटि हर दफ़े सोन, वीन, हीरे जवाहरात अहिड़ो ई मुंहिंजे लाइ गिफ्ट वठी ईंदो हुयो, तोहफ़ो वठी ईंदो हुयो, त अॼु छा वठी आयो आहियां ॾिसां थी। त राजा चएसि थो, न, तूं पहिरियों राणी पंहिंजो जेको आहे अखियूं बंदि कर और पंहिंजो हथु अॻियां कर। त राणी ॾाढी ख़ुशि थियणु लॻी, भई राजा लॻे थो कुझु बढ़िया शइ वठी आयो आहे। त उन करे जेको आहे उहो अखि बंदि करे हथ खे जेको अॻियां थी करे, त राजा जेको आहे उहो सगड़ो हुनजे हथ में ॿधी थो छॾे और चए थो, ॾिस राणी, हाणे अखियूं खोल, ॾिस मां तुंहिंजे लाइ इहो वठी आयो आहियां। त राणी जेको आहे हुनखे ॾिसे थी, त ॾिसे थी इहो छा धाॻो वठी आयो आहे मुंहिंजे लाइ, मां त हीरे जवाहरात सोन बीन पाइण वारी, हे मां त हिनखे न पाईंदसि। त गुस्से में अची करे खोले करे हुनखे खिड़कीअ मां हेठि थी फिटी करे छॾे। त उहो जेको आहे सगड़ो जेको हुते फिटी करण खां पोइ राजा जेको आहे हुन सां थोरो निराश थियणु लॻो, चए थो, हे त मां संतान जे लाइ जेको मां हिनखे ॿधियोमांसि, पर इन त जेको आहे हिनखे तोड़े करे फिटी करे छॾियईं। त राजा जेको आहे ॿ चारि ॾींहं निकिरनि था, राणीअ सां नथो मिले, न हुन सां ॻाल्हाएसि थो, न हुनजे हथ खां रोटी थो वठे, न पाणी थो वठे, त ॾाढो निराश लॻो पियो हुयो। त राणी चए थी की राजा जेको आहे मूंसां हाणे ॻाल्हाए कान थो, हाणे मां छा कयां? त सोचे थी की हल मां हिकु कमु थी कयां की हितां निकिरी करे थोरो परियां वञी करे अॼु मां पंहिंजी साहिड़ी जे घर थी वञां। त राणी जेको आहे जीअं पंहिंजे महल मां पंहिंजो ॿाहिरि थी पेर ॿाहिरि थी कढे, त हुते जेको आहे हिकु चौमुख ॾीओ पियो ॿरे, जंहिंमें हुनजे पेर थो लॻी वञे, त हुनखे महालक्ष्मी जो श्राप थो लॻे। त उहो ॾीओ जेको हुते विसामी वियो और राणी जेका हुनखे ख़बर न पई की छा थियो आहे। त हिन करे राणी जेका आहे पंहिंजे साहिड़ी जे घर वई। त जीअं पंहिंजी साहिड़ी जे घर में राणी वञे थी, त हुते वञी करे जेको आहे साहिड़ी जे घर में हिकु 9 लखा हार टंगल हुयो, जेको हुनखे मोर खणी थो हली वञे। ته جيڪا هن جي ساهيڙي هن جي لاء جيڪا اندر جل پان کڻڻ ڪري وئي ته هوء ٻاهر اچي ڪري چئي ٿي ڪي منهنجو هتي نولکو هار ٽنگيل پيو هو ڪاڏي ويو؟ ته هن کي مٿان جيڪو آهي چوري جو الزام لڳائي ڪري هن کي ڌڪو ڏئي ڪري ٻاهر ٿي ڪڍي. ته راڻي چئي ٿي مان ته اهو هار به نه کنيو پرنتو اهو جيڪو آهي مون کي چور جو الزام لڳائي ڪري مون کان ڌڪو ڏئي ڪري ٻاهر ڪڍي. هاڻي راڻي سوچي ٿي هاڻي ڪاڏي وڃان؟ سوچي ٿي جهنگل ۾ وڃان ٿي اتي جيڪو شينهن هوندو آ، شير، ته اهو جيڪو آهي مون کي ڏسي ڪري کائي وٺندو يا مون کي جهپٽو مارندو مون کي ماري ڇڏندو. ته شير جيڪو آهي هن کي ڏسيس ٿو جهنگل ۾ وڃي ڪري ته اهو اتي جو اتي بيهي ٿو رهي. ته راڻي اتي جا ماڻهو چون ٿا ڀئي هي جيڪو شير هيو ڏاڍو ڌاڙندو هيو هڪدم شانت ڪيئن ٿي ويو؟ ته اتي جيڪو آهي ماڻهو ڏسن ٿا ڪي نه هيء راڻي آهي ليڪن هن کي مهالڪشمي جو شراپ لڳل آهي اتان هن کي ڪڍنس ٿا چون ٿا تون اتان وڃ. وري پريان ٿورو اڳتي وڃي ٿي، چئي ٿي هاڻي مان ڪم ٿي ڪيان، هاڻي مان وڃي ڪري نديء ۾ پاڻ کي ٽپو ٿي ڏيان اور اتي وڃي ڪري مان مري ويندس. ته جيئن ان ۾ نديء ۾ جيڪو پنهنجو پير ٿي وجهي ته ندي جيڪو آهي سڪي ٿي وڃي. ته اتان جا ماڻهو چون ٿا ڀئي اهي ڇو ٿيو؟ اتان جا ماڻهو چون ٿا ڀئي اهي ڪهڙو ڪهڙو ماڻهو اچي ويو ڪي اهو ندي سڪي وئي آهي. ته اتي ماڻهو چون ٿا ڪي نه اهي ته ان کي ته شراب لڳل آهي مهالڪشميء جو ته اتي به ڌڪو ڏيئي ڪري ڪڍنس ٿا. پوء راڻي جيڪو آهي ڳولندي ڳولندي وري هن کي هڪ باهه نظر ٿي اچي، جتي باهه لڳل هئي ته اتي جيڪو آهي هڪ ماڻهو ويٺو هيو ته راڻي سوچي ٿي هلي مان باهه ۾ پاڻ کي ساڙي ٿي ڇڏان اور مان مري ويندس ته جيئن باهه ۾ پنهنجو هٿ ٿي لڳائي ته اهو باهه اتي وسامي ٿي وڃي ته اتان جو جيڪو ماڻهو ويٺو هيو ان کي ڀڄائيس ٿو چئي ٿو نڪر اتان تون ڪير آهين؟ ان کان پوء راجا جيڪا راڻي آهي پوء ڌيري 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 ڪري هڪ جهنگل ۾ ٿي وڃي. اتي جيڪي هڪ ساڌو جي ڪٽيا ٿي ڏسي ته ان ساڌو جي ڪٽيا ۾ اندر وڃي ڪري بيهي ٿي رهي اور ويهي ٿي رهي ته اتي وڃي ڪري جيڪو ساڌو هوندو هيو ان ڪٽيا جو اهو سڄي سال ۾ هڪ دفعو جيڪو آهي ڀڪشا جي لاء ويندو هيو اهو سڄو سال ويهي پنهنجي ڪٽيا ۾ ويهي ڪري کائيندو هيو. ته ان ڏينهن جيڪو آهي ان ساڌوء کي ان پنهنجي ڪٽيا ۾ ڪجهه به نه مليو، نه ان کي ڀڪشا ملي نه ڪجهه، آيو آ اور پنهنجي زور زور سان چلائي ٿو ڪي منهنجي ڪٽيا ۾ اهڙو ڪهڙو نڀاڳو ماڻهو آيو آ ڪي اڄ مون کي ڪجهه به پراپتي نه ٿي آ. ته جيڪا راڻي هئي نه اهو جيڪو آهي ان کي ساڌو وٽ جيڪو آهي پنهنجو پتاجي پتاجي چئي ڪري ان جي پيرن ۾ ڪري ٿي پئي اور زور زور سان روئي ٿي. چئي ٿي ڪي هي پتاجي ساڌو جيڪو آهي مون سان ڏاڍو غلط ٿيو آهي مون کي ڪو سمجهه ۾ نٿو اچي مان ڇا ڪيان اور مون کي ته ساڌو ان کي چئي ڪري چئيس ٿو ڪي ڀئي توکي مهالڪشمي جو شراب لڳل ٿي ان ڪري هر ماڻهو توکي ڌڪاري ٿو. ته چئي ٿي هاڻي ڇا ڪيان؟ چئي ٿو هاڻي ڪجهه به نه ڪرڻو اٿئي، تون هاڻي هتي اچي ڪري ويهه اور هاڻي جيڪو آهي تون هتي ڪٽيا جي سيوا ڪر، سڀ ڪجهه اور هتي اچي ڪري رهو. ته ساڌو چئي پيو، پتري اگر تون مون کي پتاجي پتاجي ڪري نه چئين ها ته مان توکي ڏاڍو ماريان اتان ڪڍي ڇڏان، ليڪن هاڻي ڪائي ڳالهه ڪانهي، تون اچي ڪري هتي رهو اور هتي هاڻي سيوا پاڻي ڪر. ته ان کان پوء جيڪو آهي راڻي جيڪو آهي ان ساڌوء جي ڪٽيا ۾ رهڻ شروع ٿي ڪري، اتي پشو پکشي جي سيوا ٿي ڪري، گاين جي شيوا ٿي ڪري، ورڪشن جي شيوا ٿي ڪري اور ساڌو جي شيوا ٿي ڪري جنهن سان سڀ ڏاڍا خوش لڳن پيا. هاڻي ڪجهه ٽائيم کان پوء ڌيري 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 ڪري جيڪو آهي راجا کي پنهنجي راڻي جي ٿوري ٿوري ياد اچڻ لڳي. چئي ٿو ڏاڍو سمي نڪري ويو آ، راڻي الائي ڪاٿي آ خبر نٿي پئي. ته پنهنجي وزير کي چئيس ٿو ڪي هل وزير اڄ اسان پاڻ شڪار کيڏڻ ٿا هلون جهنگل ۾. ته وزير چئي ٿو ٺيڪ آ هلون ٿا. ته ڪجهه دير کان پوء جيڪو آهي راجا اور وزير جهنگل ۾ وڃن ٿا شڪار کيڏڻ جي لاء. ان کان پوء جيڪو آهي ٿوري دير کان پوء راجا کي بک ٿي لڳيس اور پنهنجي وزير کي چئي ٿو وڃ ڪجهه منهنجي لاء کائڻ جي لاء وٺي اچ. ته وزير جيڪو آهي اهو تترن کي جيڪو آهي ماري ٿو، ماري ڪري هاڻي سوچي ٿو پچايان ڪيئن ته اهو جيڪو آهي پريان پريان نظر وڃيس ٿي ته ان کي دونهون ٿو نظر اچي. ته چئي ٿو جتي دونهون اتي ئي هوندو آهي، جتي باهه هوندي آهي يا ڪو چلهه ٻرندي آهي اتي ئي دونهون هوندو آهي. ته اهو جيڪو آهي ڳولندو ڳولندو ان ڪٽيا جي پاسي ۾ پهچي ويو جتي راڻي اور ساڌو رهندا هيا. ته اتي وڃي ڪري جيڪو تتر پچائي ٿو ته تتر ان کان سڙي ٿا وڃنس. ته هاڻي چئي ٿو راڻيء کي ڪي ڀئي تتر ته منهنجا جيڪو آهي هتي سڙي ويا آهن هاڻي مان ڇا ڪيان؟ ته راڻي چئي ٿي هلو ڪائي ڳالهه ڪانهي مان ڪجهه توکي ٺاهي ٿي ڏيان وڃي ڪري پنهنجي راجا کي کارائجان. راڻي جيڪو آهي ان کي ٽڪيون ٿي تري ڪري ڏي. ٽڪيون تري ڪري ڏيس ٿي ته راجا کي وڏ وزير جيڪو آهي کڻي ٿو وڃيس اور چئي ٿو راجا مان تنهنجي لاء وٺي آيو آهيان کا. ته راجا پڇيس پيو ڏاڍي دير ٿي وئي ڀئي ڪافي دير هيڏي به ڪاٿي وئين؟ چئي ٿو مون کان تتر جيڪا سڙي ويا هيا ليڪن ان هڪ ڪٽيا هئي ڪٽيا ۾ هڪ سندري هئي ان جيڪا مون کي اهي ٽڪيون تري ڪري ڏني هاڻي توهان کائي وٺو. ته راجا جيڪو آهي اهو جي ٽڪيون کائي ٿو ته ان کي ڪٿان نه ڪٿي پنهنجي راڻيء جو سواد جيڪو آهي ان ۾ نظر اچڻ لڳو. ته چئي ٿو مون کي ان ڪٽيا ۾ وٺي هل مان ڏسان ڪير آ اتي. ته وزير ان کي جيڪو آهي ان ڪٽيا ۾ وٺي آيو جتي راڻي ۽ ساڌو ويٺا هيا. ته جيڪا راجا ان سامهون آيو اور ان کان پوء جيڪو آهي راڻي اور راجا هڪ ٻئي کي ڏسڻ ڪري کلڻ لڳيا. ته جيڪو ساڌو ويٺو هيو نه چيائين پتري پنهنجي صرف گهوٽ کي ڏسي ڪري کلبو آ ائين هر ڪنهن کي ڏسي ڪري نه کلبو آ. ته راڻي چيائين نه پتا جي اهو جيڪو آهي راجا جيڪو آهي اهو منهنجو گهوٽ آ ته ائين لڳي ٿو شايد مون کي هاڻي وٺڻ آيو آ. ته هاڻي ساڌو چيائين، ها پتري، هاڻي جيڪو آهي اگر تنهنجي وڃڻ جي اگر اڇا آهي ته پنهنجي گهوٽ سان گڏ تون وڃي سگهندي آهين. ته راڻي ۽ ساڌو جو پاڻ ۾ ايترو پريم ٿي ويو هيو ڪي اهي هن کي هڪ ٻئي کي ڇڏڻ نه پيا. پري به ان ساڌوء چيس نه پتري هاڻي تون پنهنجي گهر واپس وڃ. ته جيڪو آهي راڻيء جي سيوا ڏسي ڪري اتان جا پشو پکشي ايترا انهن سان خوش هيا ڪي راڻيء سان گڏ جيڪو آهي هاڻي واپس ان سان گڏ هلڻ لڳيا. ته راجا ان ساڌو جيڪو هيو ان چيائين ڪي پتري جيسين پنهنجو ڀاڳ پاڻ سان کڻي وڃ منهنجو ڀاڳ اتي ئي ڇڏي وڃ. ته راجا ان کي پڇيس ٿو ڪي ڀائي هاڻي جيڪو به سامان اٿو هاڻي ڇا ڪيون ڪيئن ڪيون؟ ته ان کان پوء جيڪو آهي اتي ساڌو جيڪو ان کي هٿ ۾ جل ٿو ڏيس ٻنهي گهوٽ اور راڻي راجا کي هٿ ۾ جل ڏئي ڪري چئي ٿو توهان هتي ڇنڊو هڻو ته اهو سڀ اتي جو اتي بيهي ٿا رهن. ته ان کان پوء راجا پڇيس ٿو ڪي راڻي ڏس هاڻي ته اسان هتان موڪل وٺي آ هاڻي اسان ڪيئن هلون محل ۾ تون ڪيئن هلندينء؟ هاٿي تي هلندينء، گهوڙي تي هلندينء، پالڪي تي هلندينء ڪيئن هلندينء؟ چئي ٿي نه جيئن جيئن منهنجي مٿان ڪلهه به لڳا هئا مان سڀني کي لاهيندي هلندم واپس هاڻي مان پنڌ پنڌ ئي ويندم جيئن مان آئي هئي تيئن مان ويندم. ته ان کان پوء جيڪو آهي سڀني کان پهرين جتي باهه ٻري پئي، جيڪا وسامي وئي هئي، ان کي اچي ڪري هٿ ٿي لڳائي ته اها باهه ٻرجي وڃي. ته اتي جيڪا آسي پاسي ماڻهو ويٺا هيا، چون پيا اري هي ته راجا راڻي آهن، اچو اچو ويهو ويهو. ته چئي ٿي نه، جڏهن مان توهان وٽ ملڻ آئي هيس، ويهڻ آئي هيس، توهان مون کي هتان ڀڄائي ڇڏيو هيو. ته هاڻي مان صرف پنهنجو ڪلنڪ لاهڻ آئي آهيان. اور تيئن ڪندي ڪندي ان ندي جي پاسي ۾ آئي آ. نديء کي هٿ لڳائي ٿي ته ندي واپس کان زور زور سان وهڻ شروع ٿي وئي. ته اتان جا ماڻهو چون ٿا ڀئي ڪير آ؟ ڏسن ٿا ڪي راجا راڻي آيا آهن گهمڻ جي لاء. چون ٿا نه گهمڻ نه آيا آهيون، اسان صرف پنهنجو هتي ڪلڪ لاهڻ آيا آهيون. ان کان پوء اڳتي وڌن ٿا واپس جيڪو شير جيڪو پنڊ پاڻ ٿي ويو بيهي رهيو ان جي مٿان هٿ ٿي لکي ته اهو شير جيڪو ڌاڙڻ شروع ٿي ويو. ان کان پوء اتي ماڻهو چون ٿا ڀئي ڪير آ؟ اتي ڏسن ٿا راجا راڻي آيا آهن ته اتان جا ماڻهو چون ٿا اچو ويهو ويهو ويهو. چون ٿا نه هاڻي اسان کي ويهڻو ڪانهي اسان صرف پنهنجو ڪلڪ لاهڻ آيا آهيون. ته ڪندي ڪندي واپس پنهنجي ساهيڙي جي گهر ٿي اچي، جيڪو 90 لکين جو جيڪو هار مور کڻي ويو هيو، اهو واپس اچي ڪري ڇڏي ٿو وڃيس. ته ان جي جيڪا ساهيڙي هئي، اهو چئي ٿي، ڀيڻ اچ بيهه، ويهه ويهه. ته چئي ٿي، نه، جڏهن مان هتي ويهڻ آيس ته تڏهن تون مون کي ڀوڳائي ڇڏيئي. ته ان کان پوء جيڪو راڻي ڌيري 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 ڪري پنهنجي محل جي پاسي ۾ اچن ٿا راجا ۽ راڻي، پر ڪجهه ماڻهو چون ٿا. ڪي لڳي ٿو راجا جيڪو ٻي شادي ڪري آيو آ. ته ڪجهه ماڻهو چون پيا نه اهو ساڳي راڻي آ جنهن کي مهالڪشمي جو ڪلنڪ لڳو هيو. ته ڪجهه ماڻهو چون پيا ڪي اگر اگر جيڪو آهي اگر ساڳي واري راڻي هوندي ته اسان ان جي مٿان جيڪو آهي انگارا وجهنداسين اور اگر نئين راڻي هوندي ته ان جي مٿان هيرا جواهرات وجهنداسين. ته ڪا ماڻهو کي خبر پئجي وئي نه اهو ته ساڳي واري راڻي آ جنهن کي مهالڪشمي شراپ لڳو هيو. ته انهي چڪر ۾ جيئن ماڻهو ٿالهه ڀري ڀري ڪري انگارا کڻن ٿا اور وڃي ڪري راجا اور راڻي جي مٿان وجهن ٿا ته اها جيڪا آهي راڻي پنهنجي من ۾ چئي ٿي مهالڪشمي تون هاڻي مون سان راضي ٿي ته جيڪا اهي سڀ انگارا جيڪا آهي هيرا جواهر ٿي ٿا وڃن ته جيئن مهالڪشمي انهن سان ڏاڍي خوش ٿي جو سڀ جاڳي راضي بولو مهالڪشمي سندريء ڪي جئي سڀئي کي. ऐसे भी रख सकते हैं, ऐसा भी रख सकते हैं, कोई दिक्कत नहीं।